بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ صوبہ ءِ تہا ہپتمی کشت ءُ کشاری مردم شماری ءِ افتتاح کتا۔ بنجاہی وزیر بلوچستان ءَ صوبہ ءِ تہا جی I S technology ءَ گوں ہمگرنچ کشت ءُ کشاری مردم شماری ءِ بنگیج کتا۔ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ ہپتمی کشت ءُ کشاری مردم شماری ءَ ملکی معیشت ءِ تہا بلوچستان ءِ مستریں کردے۔ کشت ءُ کشاری ءُ مالداری ءِ پڑ پاکستان ءُ بلوچستان ءِ معیشت ءِ سرین ءِ ہڈے۔ چیف سیکرٹری بلوچستان ءَ یک ہفتگ ءِ تہا ایس بی اے امیدوارانی بھرتی ءِ عمل سرجم کنگ ءِ فرمان داتگ۔ جارانک ءِ ردا سیکرٹری اسکولز بلوچستان ءَ چیف سیکرٹری بلوچستان ءِ کڈنی ءِ ردا درستیں ڈی سیز ءُ جی ای اوز ءَ یک ہفتگ ءِ تہا موجودہ کانٹریکٹ ءُ ایس بی اے وسیلہ ءَ بھرتی بیوکیں امیدوارانی عمل سرجم کنگ ءِ فرمان داتگ۔ صوبائی دارالحکومت کوئٹہ ءِ ہول سیل مارکیٹ ءَ 50 کلوگرام شکر ءِ پیلک 300 کلدار داں گران بیتگ۔ 50 کلوگرام شکر ءِ پیلک ءِ نہاد 6750 کلدار ءَ سر بیتگ۔ نوکیں سال ءِ بندات ءَ شکر ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی کنگ بیتگ۔ اوپن مارکیٹ ءَ شکر ءِ نہاد ءَ مزنیں کچ ءَ گیشی ءِ ترس ءَ اے وڑ ءَ سیر ءِ سرا 12 کلدار ءِ گیشی بیتگ۔ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ صوبہ ءِ روکپتی گوریچانی ضلع ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا چمن ءَ 2، مسلم باگ ءَ 1 ملی میٹر ہور ریکارڈ بوتگ۔ ہور برگواری رد 5 جنوری داں برجاہ بی۔ انوگیں ہور برگواری سبب ءَ صوبہ ءِ گوریچانی نیامی ءُ روکپتی ضلعاں سارتی ءِ زور گیش بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گران نہادی ءِ ہشتال یک ماہ ءِ کمتریں شت۔ مزن وزیر شہباز شریف ءَ گران نہادی ءِ ہشتال یک ماہ ءِ کمتریں شرح ءِ سرا رسگ ءِ سرا دلجمی درشان کتگ۔ وتی بیان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، دسمبر 2024 ءَ گران نہادی شرح 4.1 درسد سرا آہگ وش آئندے۔ اڑان پاکستان ءِ وڑیں منصوبہ ءِ بندات کتگ۔ اے منصوبہ پاکستان ءَ دنیا ءِ صف اول ملکانی صف ءَ ہوار کنگ بوتگ۔ مزن وزیر ءَ گران نہادی ہشتال یک ماہ ءِ کمتریں سطح ءِ سرا سر کنگ ءِ سرا دلجمی درشان کنان ءَ گوشتگ کہ 24 سال ءَ پد کرنٹ اکاؤنٹ سرپلس بوتگ۔ بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ گوشگ انت کہ پی ٹی I دل ءَ چہ مذاکرات بہ کن، حکومت آئین ءُ قانون ءِ دائرہ ءَ ہما کہ لوٹ بی آئی ءِ سرا غور کنگ بی۔ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ پی ٹی آئی ءَ گوں گپ برجاہ انت۔ من نہ لوٹی کہ ملک ءَ فساد ءُ انتشار شنگ بہ بی۔ لیگی رہشون ءَ گوشتگ کہ ہما مردم جوڈیشل ریمانڈ ءِ سرا بی آئی ءِ رہائی آمدگس ءَ چہ بی۔ کراچی ءَ یک مذہبی جماعت ءِ ننداک ہلاس کتگ، بلے دومی مذہبی جماعت ءِ داں دمگ ءِ سرا ننداک برجاہ ایں۔ مجلس وحدت مسلمین ءِ تہا شاہراہ بازیں دمگ ءَ ننداک ہلاس بوتگ۔ ٹریفک پولیس ءِ ردا شاہراہ ٹریفک معمول ءِ سرا اتکگ، شاہراہ ہچ وڑیں احتجاجی کیمپ یا آڑوکی موجود نیست۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی رجحان برجاہ ایں۔ بیپار ءِ بندات ءَ نوکیں ریکارڈ جوڑ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ چارمی روچ ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءَ مثبت رجحان گندگ بیگ ءَ، اودا کہ اسٹاک مارکیٹ ءَ اولی بر 1,18,000 پوائنٹ ءِ سنگ میل عبور کتگ۔ آئی ءَ پد 100 انڈیکس ءَ 1015 پوائنٹ ءِ گیشی بوان ءَ 1,18,023 پوائنٹ ریکارڈ سطح ءَ سر بوتگ۔